ان‌شاءالله بیرلیکده بو گون شاهید اولاجاغیق، عزیز قوناقلارین خدمتینده اولاجاغیق و دئیه‌جه‌ییک: یاشاسین آذربایجان! یاشاسین دکتر حسن روحانی! یاشاسین قوجامان تبریزیمیز! یاشاسین وقارلی، شوکتلی ستارخان دیاری! ستارخان دیاری! خوش آمدید. آذربایجان اویاقدی! آذربایجان اویاقدی! آذربایجان اویاقدی! آذربایجان اویاقدی! آذربایجان اویاقدی! به افتخار دکتر حسن روحانی! یاشاسین آذربایجان! یاشاسین ریاست محترم جمهوری اسلامی ایران! چوخ تشکر ائدیرم.